بسم اللہ الرحمن الرحیم. الف زبر لما الہا الہا میم زبر ما الہما الف زبر نون ان شین زبر شا انشا را زبر را انشرا الف زبر نون ان قا زبر کا انقا دا زبر دا انقادا دال زبر می دم دال زبر دا دم دا میم زبر ما دم دما عین زبر سین اس عین زبر اسعا سین زبر سا اسا عین الف زبر عین با پہ بو عابو دال پہ دو عابدو نون زبر عین نع با پہ بو نعبو دال پہ دو نعبدو یا زبر خیخ را پہ شروع یخرو جیم پہ جو یخرجو یا زبر حیاح سین زبر سا یحسا با پہ بو یحسبو یا زبر شین یش را زبر را یش را با پہ بو یشربو یا زبر شین یش ہا زبر ہا یش ہا دال پہ دو یش ہادو تا زبر را تر ہا زبر ہا تر ہا قاپش کو تر ہا کو تا زبر عین تع را ری تعریف پہ فو تعریفو علی حمزہ پیش کاف اک سین سی اک سی می بیمو اک سیمو یا پہ با یوب دال زردی یوب دی حمزہ پیش او یوب دی او یا پہ نون یون فا یون فا خا پہ خو یون فا خو یا زبر نون ین قا زبر کا ین کا لام ذلی ین قالی با پیش بو ین قالیبو یا پہ یو وا زبر سین وس وا زبر وی یو وس وی سین پہ سو یو وس وی سو سا زبر سا خا پیش کو ساکو لام زبر تلت ساکولت ہا پیش ہو شین شی حوشی را زبر ترت حوشیرت سین پہ سو تاجتی سوتی ہا زبر تحت سوتیحت قاپش کو شین شی کوشی تا زبر تتت کوشی تت نون پیش نون شین شی نوشی را زبر تارت نوشیرت نون پیش نون سوازر سی نوسی با زبر تبت نوسیبت حمزہ زبر آ سا زبر اثر اثر نون زبر نا اثر نا واو زبر وا سین زبر تست وسط نون زبر نا وسط نا فا را زبر غین را فراغ تا زبر تا فراغتا تا زبر الف تا پیش یا تو تا تو نون زبر نا تا تو نا یا پہ سین یوس قا زبر قو یوس قو نون زبر نا یوس قونا یا زبر فیف عین زبر ع یفع لام پیش لو یفعلو نون زبر نا یفعلون یا زبر عین یا میم زبر ما یعما لام پیش لو یعملو نون زبر نا یعملون یا زبر عین یا لام زبر لا یعلا میم پیش مو یعلمو نون زبر نا یعلمون یا زبر دو ید حا زبر حا یدحا کا پیش کو یدحکو نون زبر نا یدحکون یا زبر قاف یک سین دیر سی یک سی با پیش بو یک سی بو نون زبر نا یک سی بون یا زبر دال ید قاپش خو ید خو لام پیش لو یدخلو نون زبر نا یدخلون یا زبر نون ین زو پیش زو ینزو را پیش رو ینزورو نون زبر نا ینزورون